سيٺ، اهو تو جي لاء هڪ نياپو آهي. جانور جو نياپو آهي ڪا؟ نڀاڳا، اهو فقير جو نياپو آهي تو لاء. اهو ٻڌندين ئي اهو خوش ٿي ويندين. فقير جو نياپو منهنجي لاء؟ اي هائو هائو. اي گولڙو، ڪو ڄاڻو ٿو چوي فقير. اي فقير چيو آهي هي ته ڦيڻي جو ڦيس اي سيٽ مٿان ڦوهارا ڪيو پيو وسي. پر مون کي اڃا وري سري ته ڪي ڪي نه ٿو. اي ٺلا شلا ڦوهارا ڪهڙي ڪم جا. اي اڃا ٻيو به چيو آهيس. اي نڀاڳا پهريان سڻ ته سهي. اڙي پوء سگهو سڻائي نه سرا. اي سيٺ، هيء جانول جي جهلڪ ڪي تو ڪانا ڏسڻي آهي ڪي نه؟ جهلڪ؟ اي گلڙا، جانول جي؟ اي هائو.